أزول إقبايليين، أزول إقبايليين، أزول عند مثلا ذي رباط غمار ندونيس اشو. Alors أساقي القيمة toujours كي نقارن dans mes positions d'homme honnête, clair et précis. ثاليدي وثلا فيديو تورا كان يتوالع ديونا كني ارهابي تاع فرحات مهني، الربراب بن فرحات مهني. Que le message d'aujourd'hui sera adressé à ceux qui se font manipuler, qui m'attaquent sans connaître le problème. Ah. Ça fait 2 ans que ça dure. قليل نخدم غير على live مينيتني مازالت parce que جرح غاس انت سنس توشيخت لا ويفو ومازال jamais سرسال السلاح والسروسو ولكن بابا يسرسل السلاح الما يموت كسوسو السلاح الماموثة anti-MAK، anti الربراب انت مرتقبيليت. طاسيك يقارن ترقمض الماك، ترقمض القبايل. Jamais رقمض كاين قبريت ترقمن، jamais خدم غاسنا نكو قبريت يتخدمن، jamais حوسه اسن créer des problèmes ما كاين يتخدمني كاين كيلعب نسوق الروب غانا دمثا. En plusieurs reprises فرحات a combiné ma mort et ça n'a pas marché pour lui. اسل تورا او كذا وني قارن الماك ماشي الربراب وقلت واقي langage الربراب نغالا واقي la page ناس اسميس اوال ذوزال الرخيصاك الربراباك. اسل شو يخدم هساك. خبيث يجنزوين ثمثنيش، خبيث يجنزوين القبيل شو هنا دين ربي بابا عيون طحان الرخيص الجفا. وليد مثلا وليد أني زي الصوت العار خبيث يجنزوين ثمثنيش، خبيث يجنزوين القبيل شو هنا دين ربي بابا عيون طحان الرخيص الجفا. Mes chers amis, regardez cette page de ce terroriste. Regardez. Il faut la prendre en considération parce que celui-là, il n'arrête pas de faire ses propagandes. يشمتا العار العواير ترقم الدبابة يموت رحم ربي يموت في الله العار باش تهضر تساقي شتقاغيولا مكشيني اربرابا مكشي تهضر تقبايليت بابا يموت لي زهر ما ما نقدر رخيصة مكشيني ترقم الطيد معليش. سنين كنت راه الغاشي دا شوي الماك كراس موا سنين دا شوي فرحات مهني كراس موا داكار خضرات نبيض لو كان دار كازي الليض لا موندر دي شوز اما ذا داك عمرة تصنع التقادم تيك او كذي يسميك قال لك تهدر اما تقجون تحاشا ونايت مثلا كاشي فيزاج كاشي اكون نتبع الا ما في ديسباريم سي لا كابيلي تبلا قسم منون. Il vous reste pas beaucoup de temps. La preuve elle est là. ارفد كان ارفد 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 عندي لو ماكيس ادي روح باسكو سي من لا الدين لا من لا النيف لا الحرمه وترقم مالي قاد يغلين يقف كان اذا من نسنة في تقبايليت والي ثايا مثلا شو تقرا في الماك ها ثانتورا الماك ها ثانتورا الماك اول فكرم ما مازالت تسمح سيسم ايوا غيول فرحات مهني او كذي غياليس كون دار كازيت الليل ما كاين الدنيا ثوراك تعاود encore une fois تصنع التقادم ديك امك تشامي كازا ثاني دار كيما القبايل عميرو jamais رقم القبايل عميرو يفكا قروسه في القبايل عميرو il est en train de faire des sacrifices pour sauver les Kabyles de la prison et de la secte de Farhat Mehenni. Et je vais continuer à le faire parce que c'est mon devoir. ذي القبايلي كان يسمى ساكا سنرى الخير. Je suis condamné يوكن هذا سنرى الخير. ماذا كذا خبيث إن غاد يكون oui فرحات مهني إذا خبيث يقتشور les prisons algériennes avec des innocents الراويسة أتمعني من ذي باري ذي العمر نون نيغتي داز دعوذا ذي العمر نون ولا الراون يا الكلاب يا الرخص يا الشميت يا الراون الحرام العمر ولا الراون وين les marches اللي ذي ثمورتني ذي فرنسا نكات سمسخر والزمر ما يتسمسخر. Vous êtes ذير برابن كون ذير برابن ذير برابن ذير برابن ذير برابن نكي ذا طحان يا طحان يا الحركة الشميث أو ذي سنقر la Kabylie تشور من الحبس وركشمنا راه ورشنا وركشمنا راه الحبس بوريا كشمنا في la photo فرحات مهني حاشاكم فهمك كشمنا في فرحات مهني حاشاكم حاشا السماعين ما داد رئيس ميستورا درا parce que je sais à quel point qu'il est criminel ويتسحري العار ذا قادم من العار اذي مثل العار امزروي اذي يضرك في اللاس. افرحات مهني ماشي سعيد سادي افرحات مهني ماشي ذي زماونا كي قنونا في تقبايلي تا ماشي ذي معمري. Ah oui فرحات مهني ماشي الطهر جاود فرحات مهني est un criminel au sens propre du terme كون les esclaves تبع derrière رجمة بابا رجمة بابا ايه مسرح غاون مسرح غاون وقد رقم ذاك قد يجرى ركاز اذا داك عمر يسوفو دير ركاز نسي الحبس يسوفو. الحمد لله je suis fier de moi de mes déclarations. 81 et défense ندير إضلي libérer bientôt parce que la justice algérienne تفهم elle a compris mon message بلي راهو تمورتي وخضاني زيتوت خضاني فرحات مهني. Ils ont compris, on met pas les innocents en prison, jamais de la vie, jamais de la vie l'Algérie mettra un innocent en prison. L'année actuellement, c'est vrai, ils sont innocents en attendant l'enquête. J'en suis sûr que plusieurs personnes à parce que ils ont rien à voir روح ندير الغلاط ما تكون oui ها بابا اسمع كوني داوين mon كيف ما يغذي l'aéroport تروحوا على l'aéroport tous les jours الشكراب وين داوين دغوان extradé كتروح على l'aéroport تسوسفا هيا هكا هاك السوسفا كان كاين تو هيا قجون تو هيا حركين تو هيا خداوين يزنزن تامورتيس تو همي صل الحرام هكا. Vive l'Algérie berbère, vive l'Algérie algérienne. Celui qui n'est pas content, c'est le même prix. Voilà la vidéo, j'ai décidé او نذكر ما نكون نحسب غادي قجان parce que ذي قجان au sens propre du terme. Mais vraiment نفكر statut هناك نلاق mais ويتسجى مرة tranquille درك مضل 24 سوسمها كي مش كيزما يا غيول هذا مش كيزما يا غيول يا غيول la foire زيد من قرا غيول la foire غير نسمى غير les maquis كي غيول la foire parce que غيول بودرار تقدرات ما ديوتو الفل انت غادي تاوين الغاز ما كزمني بردان فلاسيد نتعبي انت غادي تاوين القوت مولا شندات فضا غيول la foire تسير كان l'exposition ورث الهملين قرليت واغيث بنص.